On va continuer l'explication de l'électrochimie. Hier, on a commencé par l'activité 1. On a dit, durant une réaction chimique, il y a un transfert d'électrons. Alors, c'est-à-dire quoi, transfert d'électrons? C'est-à-dire une espèce chimique qui va perdre d'électrons et autre espèce chimique qui va gagner ses électrons. Comme l'activité 1, on a la combustion de magnésium en présence de l'oxygène de l'air. L'équation de la réaction, c'est 2mg, bonjour, plus O2 donne 2mgO. Comme on a vu ici. J'ai expliqué hier que durant cette réaction, que se passe? L'atome de magnésium devient un ion magnésium Mg de plus et l'atome d'oxygène devient un ion oxyde O de moins. Ces deux ions s'attirent mutuellement par la force électrostatique pour former le composé MgO. Donc, durant cette réaction chimique, il y a un transfert d'électrons. Pour cela, on appelle cette réaction, c'est une réaction d'oxydoréduction. Pourquoi oxydoréduction? Car au début, le magnésium va perdre 2 électrons et devient un ion magnésium Mg de plus. On dit le magnésium subit une oxydation. C'est quoi l'oxydation? C'est le processus par lequel une espèce chimique perd un ou plusieurs électrons. Y a-t-il de questions pour l'oxydation? Quoi, monsieur? Aucune question. Question? D'accord, c'est très bien. D'autre part, de même, on a dit que l'atome d'oxygène gagne 2 électrons pour former l'ion oxyde. Alors, on dit que l'oxygène subit une réduction. هي عملية الربح. C'est quoi la réduction? C'est le processus par lequel une espèce chimique gagne un ou plusieurs électrons. Question? استاذ يعني اذا في اتوم بيربح واتوم بيخسر مع بعضهم بيصيروا هيدي الرياكسيون اسمها اوكسيد ريدكسيون. Oui, si une réaction chimique donnée et on a étudié, on a analysé que se passe durant cette réaction et on dit qu'il y a un transfert d'électrons durant cette réaction, on dit que la réaction est une réaction électrochimique et on l'appelle réaction d'oxydoréduction. Oxydoréduction, c'est-à-dire réaction redox. واضح؟ Yalla. Oui. On va voir un autre exemple. Un autre exemple, c'est l'activité 2. Regardez, monsieur, ici dans l'activité 2. Observez bien les deux figures et lire le matériel, la procédure avant de commencer à expliquer ça. Yalla. Monsieur, on écrit. Non, avant d'écrire, lire. أستاذ بدنا نرجع نحفظ السمبولات على الديكسيونير. Quoi?
بدنا نرجع نحفظ هودي السمبول يعني SO2-4 مثل هوديك السنة. الايون مش كلهم استاذ، في كم ايون بدنا نبقى نحفظهم. داكور. أستاذ كانت مقطوع الكهرباء، كتبتوا شي قبل هون؟ لا استاذ، هلا هيدا اول سلايد زياده عن اللي اخذناه امبارح. طيب استاذ، activité 2, réaction de zinc métallique avec une solution de sulfate de cuivre. لو سمحتوا استاذ, s'il vous plaît, écoutez-moi très bien. Écoutez bien, bien, bien de ce que je veux expliquer maintenant. 1. Lorsqu'on dit une solution de sulfate de cuivre, monsieur, نحن السلفات de cuivre هي CuSO4. Le sulfate de cuivre هي CuSO4 وبتكون solide. هي نوع من السل مثل السل de table etc. انتوا ديجا شايفين السلفات de cuivre. استاذ لما اقول solution de sulfate de cuivre يعني انا شو يعني solution؟ نحن بصف الأوبسات اخذنا solution هو soluté et solvant. فاذا شو يعني soluté وشو يعني solvant؟ بس قول solution يعني on a mis de sulfate de cuivre solide dans l'eau et on fait agiter. يعني CuSO4 اللي كانوا solide دابوا بقلب المي وتحولوا لإيون. فإذا كلمة solution de sulfate de cuivre, solution de sulfate de zinc, n'importe quoi, بس قول solution يعني هيدا solution بيكونوا إيون. يعني بس قول سلفات دو كويفر يعني بيكون عندي بقلب السوليسيون ايون كويفر Cu2+ وايون سلفات SO4-. فهمنا شو يعني سوليسيون دو سلفات دو كويفر؟ وي بس ترجع البيت. بنعيد. قلت في سوليوشن يعني بيكون مع O. فاذا نحن لما نقول سوليسيون مش شرط او، بس نحن لما نحضر سوليسيون باللابوراتوار بنستعمل الاو. سوليسيون يعني سوليتي وسولفون، ونحن قلنا سوليسيون يعني ميلانج هوموجين. اذا بتتذكروا كنا نقول ايتان ميلانج مونوفازي. فاذا لما بدي احضر solution de sulfate de cuivre, il faut lorsqu'on a ajouté le sulfate de cuivre solide dans l'eau et agité, on va obtenir une solution, c'est-à-dire un mélange homogène. Yani le sulfate de cuivre solide dissous dans l'eau بدوب بالماء. En chimie, c'est quoi dissous dans l'eau? C'est-à-dire devient des ions. يعني هيدا الكومبوزي يلي كان اسمه CuSO4 solide لما داب بالماء اعطاني الايون كورسبوندون صار Cu2+ و SO4-. واضح شو يعني سوليسيون؟ فاذا اذا قلت يا استاذ سوليسيون دو كلورير دو صوديوم يعني عندي Na+ Cl-. مش NaCl solide لانه خلص صاروا سوليسيون يعني السل dessous dans l'eau. اول نقطه خلصنا منها. وي طيب deuxièmement, qu'est-ce qu'on a fait durant cette activité? On a dans un bécher une solution de sulfate de cuivre et on met une lame de zinc. حطينا lame de zinc. Après un certain temps,
après un certain temps, regardez ce qu'on observe. De un, qu'est-ce que vous avez observé, monsieur, après un certain temps? La couleur. Un changement de couleur. Très bien. Attends. Précipité noir. هلا هيدي هي Précipité. précipité فعليا بعدين بحكي على هيدا النوار بس de un changement de couleur. Monsieur, puisqu'on a changement de couleur, alors qu'est-ce qu'on peut dire maintenant? Réaction chimique. Bravo. Bravo. Donc, أول observation, أول information, il y a une réaction chimique. Très bien. طيب. On va voir maintenant, on va étudier si cette réaction est une réaction d'oxydoréduction ou non. Pour savoir, il faut écrire au début l'équation de la réaction. Alors, l'équation ou la réaction, c'est entre quelle espèce? Estèse. لما أقول ion Cu2+, هي عندها couleur bleue. هيدي بدكم تحفظوها. فإذا الcoloration bleue dans la solution due à la présence de quoi? Des ions Cu2+. واضح؟ Oui. Oui. Lorsqu'on a mis le Zn, on a dit que la solution devient bleu clair, ou la coloration bleue devient moins intense, ou l'intensité de la couleur bleue diminue, n'importe quoi. Enfin, la réaction, c'est entre quelle espèce? C'est entre. Le zinc et le CuSO4. Le zinc et le CO2. Faire attention. La Le réaction, zinc et le CE. c'est كيف يعني entre. إثبات؟ C'est entre le Zn et le Cu2+, pas Cu. لأنه أستاذ قبل ما نحط الZn ما في شيء. Après l'ajout de Zn, une réaction a eu lieu. Oui, Kinda, question. أستاذ ما كتير عم بستوعب شو عم تقول. من الأول يعني ما عم تستوعبي أستاذ شو عم نحكي ولا إنه ما كنتي معنا ولا شو النقطة بالضبط؟ وين أستاذ الشيء اللي ما قدرتي تستوعبي؟ فهمتي شو يعني solution de شيء sulfate de dessous cuivre؟ dans l'eau شو هيدا ما فهمت. فهمتي شو يعني solution de sulfate de cuivre؟ فهمتي يعني بيكونوا ايون Cu2+ و SO4-. اوكي. فاذا استاذ نحن كل اللي عملناه لهلا جبنا سوليسيون دو سلفات دو كويفر، هي لونه ازرق. Dans la solution de sulfate de cuivre, on met une lame de zinc. شو يعني une lame de zinc؟ يعني Zn solide، يعني اتوم de Zn، منه ايون هيدا. واضح؟ قلنا عم نشوف الobservation يا كيندا. لقينا après un certain temps la couleur bleue diminue، يعني l'intensité قوته لهيدا اللون عم بتختفي، va disparaître avec le temps. طيب. Quelle conclusion peut-on tirer? De un, il faut que vous avez su que la couleur bleue c'est la couleur de Cu2+. بدكم تكونوا تعرفوا يا استاذ انه الايون كويفر الايون Cu2+ عندها كولوراسيون بلو. لهون ماشي الحال كيندا؟ وي. فاذا من بعد ما حطينا اللام دو زينك وصار في عندنا رياكسيون شيميك، الرياكسيون بدها تكون بين مين ومين؟ لا فاذا يا استاذ quels sont les réactifs؟ الZn والCU والCU2+. très bien. طيب بيجي هلا رقية بتقول لي يا استاذ طب والSO4-. رح اقول لها يا استاذ الSO4- اسمهم ايون سبكتاتور، كاتب حدهم فوق ايون سبكتاتور
ou ion indifférent. شو يعني؟ يعني ال SO4 n'intervient pas à la réaction. Je répète, l'ion SO4 أنا بسميها ion spectateur أو ion indifférent, c'est-à-dire il n'intervient pas à la réaction chimique. Pourquoi? C'est فعليا la réaction CZ1 plus CuSO4 donne Z1 de plus, oh pardon, donne Cu plus Z1SO4. استاذ الاس او 4 موجوده بالرياكتيف وموجوده بالبرودوي، عشان هيك احنا سميناها ايون سبكتاتور. يعني الاس او 4 ما إلها علاقه بالرياكسيون. كرمال هيك كتبنا الايكواسيون دو لا رياكسيون Z1 solide لانه لام plus Cu de plus aqueuse يعني ion. Que se passe maintenant? خلينا نفهم استاذ ليش كتبنا Z1 de plus و Cu قبل ما كفي. واضحة استاذ pourquoi on a dit que la réaction c'est entre Z1 et Cu de plus? إزاي يعني السوليوشن هي في اثنين منا بيضبوا بالماء؟ Répétez. السوليوشن بتكون واحدة سوليد وواحدة تانية بتضب الماء؟ كيف يعني؟ لا، وين في عندي سوليد ووحده بتضب المي؟ وينهم؟ شو قصدك يا زهراء؟ اعطيني اكزامبل هون. طب فيك ترجع تعيدها قصدك للسوليوشن؟ سوليد وليكيد. Et Zahra, انتبهي. La solution, c'est la solution de sulfate de cuivre. مش مع اللام. السوليوشن هو Cu2 plus SO4 de moins. يعني استاذ هلا انت اذا جبت ملح وحطيتيهم بالمي وحركتيهم، على شو بنحصل؟ بيضب الملح بقلب الماء. وي، هيدا اسمه سوليوشن. فهمت شو يعني سوليوشن؟ استاذ يعني الاس او 4 هي بتكون مثل ريزولت لهيدي السوليوشن، يعني هي ما دخلها شيء فيها. SO4 de moins استاذ هي موجوده بالسوليوشن بس n'intervient pas à la réaction، ما بتتدخل. كيف عرفت انه ما تدخلت؟ غير هيك، مش نحن قلنا انه الكولور بلو هو للسي دو بلس؟ طيب بما انه الكولور عم بيتغير، فاذا مين من قلب السوليوشن عم بيعملوا رياكسيون؟ سي دو بلس او الاس او 4 دو موان؟ Cu2 plus والسي دو بلس va réagir avec quelle espèce؟ زنك. avec le zinc، لانه ما كان في عندي رياكسيون قبل ما احط الزنك، بس حطينا اللام دو زنك بلش يصير في عندنا رياكسيون. وي ميرسي. زهراء وضحت الصورة هلا استاذ استاذ؟ الاس او بكل الرياكسيون. وي وي فاطمة بو فاطمة الاس بكل الرياكسيون بيكون ما بيعمل رياكسيون مع الاس 2 بلس. هلا مش ضروري دائما سي دو بلس مع الاس او 4 دو موان، بعدين اساس حنشتغل فيهم اكثر. هلا ما تعلقوا كثير على الاس او 4 دو موان، بعدين حتفهموها لوحدكم اكثر. ركزوا لي هلا على الرياكسيون. ممكن اطلب هالطلب؟ ركزوا انه الرياكسيون سي انتر Z1 et Cu2 plus. طيب vous avez écrit ça؟ Oui monsieur, on a écrit ça. كلكم كتبتوا استاذ؟ يا استاذ ما كتب. يلا écrivez rapidement. أستاذ Oui. ليش حطينا اس مع الزنك والسلفات دو كوفر؟ وين؟ تحت بالإكواسيون حطينا حدو اكس.
S entre parenthèses. S يعني solide. مش الزنك لما حطينا ميتال مش هيدا solide منه ايون. aqueux Oui. يعني صار ايون، يعني dans une solution. مش نحن كنا نقول اذا بتتذكر يا شيماء solution aqueuse و solution non aqueuse، متذكري شيء هيك؟ Non. هودي اخذناهم بالكلاسات. قلنا لما اقول solution aqueuse يعني solvant et l'eau. solution non aqueuse solvant autre que l'eau. فبما انه هون صارت ايون يعني c'est-à-dire dissous dans l'eau، يعني هي aqueuse يعني بقلب solution. فهمنا شو يعني اس وشو يعني aqueux؟ اس أستاذ فيك تعيدي شوي أنا رحت عند الكهرباء. وي. شو بدك نعيد يا ركيا؟ سي ركيا كي دوموندي؟ وقت ما كنت عم تشرح زهراء عن السوليسيون وقتها ورحت عند الكهرباء مع شفت. وي. شو يعني استاذ سوليسيون؟ يعني سوليتي وسولفون. يعني لما انا احط السلفات دو كويفر دون لو والسلفات دو كويفر ديسو دون لو، هيدا بنقول صار عندي ميلونج هوموجين، حصلنا على سوليسيون. بس السوليسيون مش يعني لما حطيت اللام دو زينك، السوليسيون هو ميلونج هوموجين. هي كان سؤالها فكرت انه لما حطينا اللام دو زينك مع السي يو اس او 4 هيدا صار اسمه سوليسيون. Après, j'ai dit que la réaction, c'est entre Zn et Cu2+. Pourquoi? لأنه Cu2+, هي المسؤولة عن الcoloration bleue. والcouleur bleue commence l'intensité للcouleur بلشت تقل. يعني كمية Cu2+ بلشت تقل، يعني عم تعمل réaction. Donc le Cu2+ va réagir avec le zinc. On appelle ça, c'est l'équation de la réaction, c'est Zn plus Cu2+ donne Zn2+ plus Cu. Pourquoi on a dit qu'il y a formation de Cu et Zn2+? On va expliquer ça à part. خلينا أول نقطة بس عم نحكي بالréactif et comment peut-on dire et comment on a détecté la présence d'une réaction chimique. فإذا في عندي réaction. حنشوف هلا هل هيدي الرياكسيون c'est une réaction d'oxydoréduction ou non. يلا أستاذ إذا عطيتنا بس هيدي هيك كونسي وقلت لنا إذا هيدي أكشن دو ريدكشن أو أوكسيداسيون ما فينا نعرف صح؟ لازم تكون معطينا إنه لتحت هيدا مثل إكواسيون. أعطيكي شو قصدك الإيماج؟ مش إيماج مثل ما عملنا بالأكتيفيتي اللي قبلها. بلا بعدين إنه- حنتعلم كيف بنبرهنها. إذا عندي إكواسيون بيلون حنتعلم كيف بنبرهنها إذا ريدوكس أو لا يا نور. وي. في طريقة أستاذ بنعرف من الرياكسيون إذا هي رياكسيون إلكتروشيميك أو نو إلكتروشيميك، يعني ريدوكس أو نو ريدوكس. يلا ننقلهم. وي بعدكم مش ناقلينهم. استاذ لو سمحتوا يلي بعد ما كتب بل يعمل سكرين شوت. انا لانه ما في، لانه على اساس كنتوا عم تكتبوا. اذا بعد في تلميذ ما كتبهم لو سمحتوا يعمل سكرين شوت، بدي كفي شرح. يلا مش الحال؟ يلا. L'interprétation de l'activité. La couleur bleue de la solution devient moins intense avec le temps. Pourquoi? Car les ions cuivre sont consommés. Et c'est chiant les ions cuivre sont consommés. Mais chez l'ion cuivre, mais chez c'est U2+.
Oui. طب مش Cu2 déjà perdu 2 électrons Oui. يعني Oui. Cu2 peut gagner ou non d'électrons Oui. Non. si le Cu2 انتبه استاذ انا قلت في عندي ايون Cu2 شو يعني Cu2 Perdu de électrons. يعني déjà perdu يعني لما كانت اتوم Cu a perdu 2 électrons pour devenir Cu2 طيب اذا هيدي Cu2 اجى حدا اعطاها 2 الكترون عندها القدره تاخذهم او لا؟ Oui. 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 Donc, on a observé, monsieur, في حدا سألني اللي في formation de précipité شيماء، صح؟ Oui. استاذ، هيدي منا précipité، هيدا اسمه CU، كان هون عندي Cu2+، le Cu2+ transforme en Cu. مش قلنا انه Cu2+ réagit مع Zn؟ Alors, le Oui. Cu2+ devient Cu, solide. Donc, que se passe dans ce cas? Comment le Cu2+ devient Cu? Gagne 2 électrons. Gagne 2 électrons. Et puisque ce processus, il y a gain d'électrons, alors on dit que l'ion cuivre subit la réduction. مش عملية الربح هي اسمها réduction. Ou dans ce cas, puisque le Cu2+ devient Cu, هلا ما حدا يقول لي طب كيف عرفت انه صارت Cu؟ في ضمن معين استاذ نحن بنعطيكم اياه بتعرفوا شو هن البرودوي. اوكي؟ فاذا puisque le Cu2+ devient Cu, alors le Cu2+ gagne 2 électrons pour devenir un atome Cu. C'est une réaction de réduction. نعم. ليش صارت CU؟ لأنه Cu2+ ربحت 2 électrons صارت Cu. هلا كان لازم تسأليني يا كندا إنه d'où viennent ces 2 électrons؟ من ال ZN. شفتي ما أشترك؟ برافو عليك أستاذ. très bien. فإذا رجعي حكفي أنا شارح أستاذ ونرجع بتكتبوا يلا. مجرد ما إحنا حطينا اللام دو زينك بقلب السوليسيون بلش يصير في عندي رياكسيون. يعني كمان شفنا le Zn حيصير Zn2+. Alors le Zn perd 2 électrons pour devenir un ion Zn2+. Plus 2 électrons. Le Cu2+ gagne ces 2 électrons pour devenir Cu. Alors, le Zn subit l'oxydation, le Cu2+ subit la réduction. On appelle cette réaction, c'est une réaction d'oxydoréduction. Au début, monsieur, écrivez ça et je veux réexpliquer l'observation et l'interprétation. C'est bon, là. Pendant ce temps, monsieur, je veux prendre l'appel. يعني أنا عندي بس 16 élèves مشكلة أستاذ، خاصة عم نشرح درس جديد يعني للأسف أنا كتير بتأسف لما يكون في عنا شرح درس ولاقي إنه في غياب. طيب أحمد موجود، جو كان موجود معنا صار عنده بروبليم دو كونكسيون مش الحال. حسن عز الدين بعده معنا؟ كمان لا، حسن كان موجود وبطل موجود. حسن سلام، حسين موسى ما عم بيطلع. استاذ عندكم فكرة ليش حسين ما عم بيكون اونلاين؟
طيب ديما موجود، رقية موجودة، زهراء فتوني موجودة، زهراء دخل الله موجودة، سعيد كمان منه موجود سعيد اليوم، شيماء موجودة، فاطمة طبوق موجودة، كيندا موجودة، لارا كمان لارا ما عم تطلع للأسف. بالمبدأ أنا بعتقد عندي هودي 3 طلاب بالدرجة الأولى ما عم بيكونوا معنا، الباقيين موجودين. إذا في مجال توصلوا لي مع إحسان ولارا بالأخص. ايه استاذ حكيت مع احكي وي حاجات مع لارا قال هي بتضل عندها مشكلة بالنت. اوكي للأسف يعني ممكن يكون محل ما هي ساكنة في بروبليم دو كونكسيون للأسف أستاذ. أستاذ يعني الأكسيداسيون لما يكون أتوم ديجا هو خسران رجع ربح مرة تانية أو إنه ربح عادي من أول مرة؟ مين للإيون كويفر؟ لا en général الأكسيداسيون. أوكسيداسيون هي عملية بير ديلكترون، يعني الزد ان لما حطينا الزد ان بالسوليسيون دو سلفات دو كويفر حنفهم استاذ مع الوقت. هلا ما فينا نستوعب كل الامور بنفس الوقت. نحن خلينا يا شيماء ويا شباب وصبايا نمشي نفهم بس معنى اوكسيداسيون ومعنى ريدكسيون. هلا ليش صار انه الزد ان والسي او 2 بلس، ليش صارت هيدي الرياكسيون؟ حيجي وقتها وتفهموها فعليا استاذ. يعني انا ما في بحصه واحده بدي اجي اشرح لكم كل الدرس واطلب منكم تفهموهم. نحن تركيزنا هلا شو؟ ليكوا يا استاذ، نحن لما بلشنا كان عندنا هدف يلي هو نفهم شو يعني اوكسيداسيون ونفهم شو يعني ريدكسيون. انا هلا ماني طالب منكم تعرفوا ليش صار اوكسيداسيون وليش صار ريدكسيون بالمرحله الاولى. فهمتي قصدي يا شيماء؟ وي ويكندا أستاذ السائق شو صار لما ربح دو إلكترون؟ السي او 2 بلس صار سي او. ايه بس انه ضلوا ليكيد انه شو صار فيه؟ ما ريغاردي وين موجود هيدا السي او؟ هيدي كتله يعني دوماك بدي اشرح لكم اياه استاذ. اطلع على اللام دو زينك افون اي ابخي، ما صار في عندي مثل شيء اسمه دي بون نوار؟ وي هيدا الدو بون نوار هيدا السي او سوليد. بس بدنا نفهم ليش راحوا على اللام. ما في 100 سؤال استاذ وفي 100 اكسبليكاسيون. تري بيان. مغناطيس. لما التلميذ عم بيسالني هيك اسئله معناته مركز معي، بس انا اكيد اذا لقيت مش الوقت مناسب اعطي ريبونس ما حشربك المعلومات عند الكل يا استاذ. فطولوا وي استاذ بالكم. الليكيد الباقي هو الاس او 4 دو موا. لا مع شيء ثاني. شفتي كيف؟ اها هودي استاذ حنحكي عنهم بكره ان شاء الله وحتفهموهم. بس اذا كنت جيت انا اعطيت كل شيء هلا مع بعضه استاذ حتضيعوا وما حتفهموا كل شيء. نمشي اتاب اتاب وعمها الاستاذ. المهم الايدين اللي عم بحكيها الاستاذ توصل. التلميذ اللي عنده اسئله سي بيان معناته هو مركز معنا وعم بفكر انه طب ليش صار هيك وبوركوا وين وكيف. هيدا الشيء بيسعدني استاذ، بس ما في يجاوب على كل الاسئله اون ميم طون لانه بده يصير في ضياع. خلينا اتاب اتاب. بقلكم يعطيكم الف عافيه لليوم. Merci pour votre attention. On va continuer et réexpliquer l'interprétation de l'activité de demain. Bonne journée et au revoir. ميرسي. ميرسي.
De rien.